خالق در کڑای دای فیس پریٹی ویری وایٹ سپال کسن لائٹ چشمان دیکھا وی فائٹ اچھا چلو اوکے رائٹ پلیز سٹے ہیئر ٹو نائٹ یو آر ویری ویری برائٹ کم ہیئر ڈارلنگ دیر تا کم دے مین ہے وائس بچائی نور میں اڑک ڈل دی لیٹ زڑکی میکڑے فیوریٹ بیکاز یو آر دی گریٹ زخو توکڑا مپویٹ دی تن تاروغ لے لیٹ مودے ڈیر وکڑا لویٹ چلی جی پسریٹ ویسے بیجی نا چاکلیٹ